شاری وتن دیوانگ ات۔ نبشتہ کار زہیر بلوچ۔ مروچی آ سک گل ات۔ شیرکنیں بچکندے آئی ءِ لنٹانی سرا رتکگ ات۔ مروچی انچو گمان بوگا ات کہ آئی ءِ زند ءِ دراہیں واہگ سرجم بوتگ انت۔ آئی ءِ پاد چہ گل ءَ زمین ءَ نہ اتاں۔ گلزمین ءِ مہر ءَ آ چہ سرجمیں دنیا ءَ بے سما کتگ ات۔ اے ساہت ءَ آ ہچ چیز ءِ ہیال ءَ نہ ات۔ بس وتی ماتیں گلزمین ءِ مہر ءَ کمار ات۔ آئی ءِ ہمے بچکنداں زورگریں بدواہ ءِ دلبند ءَ آس مان داشت ءُ آئی ءِ بچکند ابدمان ءُ سوبمند بوت۔ گلزمین وتی پرزنداں وت رودینیت۔ بلوچ گلزمین ءَ مدام پہ وتا ندریگیں بچ رودینتگ۔ کجامی وہدا کہ ماتیں گلزمین سکی ءُ سوریانی دیمپان بوتگ، گڑا گلزمین ءِ پرزند پہ وتی مات ءِ پہازگ ءَ چو کوہ ءَ اوشتاتگ انت ءُ وتی ماتیں گلزمین اش چہ بداں رکینتگ۔ مروچی شاری بلوچ ءِ لنٹانی سر ءِ بچکند ہم مارا ہمے سکین ءَ دئیگا انت کہ پہ وتی ماتیں گلزمین ءِ رکینگ ءِ ہاترا پہ بچکندے مارا وتارا قربان کنگی انت۔ شاری بلوچ ءِ اے بچکند بلوچ راج ءِ آجوئی ءِ چیدگ انت۔ شاری بلوچ ءِ بچکند گلزمین ءِ زیبائی انت۔ شاری بلوچ ءِ لنٹانی سر ءِ بچکند زورگریں لشکر ءِ بے سوبی انت۔ مروچی زورگریں لشکر زانت کہ بلوچ ورنا پہ بچکندے وتی ماتیں گلزمین ءِ آجوئی ءِ ہاترا وتی ساہ ءُ سراں ندر کن انت۔ من سدک آں بلوچ گلزمین ءِ سرا زوراکیانی جمبر داں ابد نہ مان انت۔ بلوچ گلزمین ءِ سرا الم یک رژنائیں بامے ٹک کنت ءُ پہ بلوچ راج ءَ وشیانی سوگاتاں کاریت۔ چیا کہ بلوچ گلزمین ءَ پہ وتا لاڈکیں شاری رودینتگ کہ پہ وتی گلزمین ءَ دیوانگ انت۔ شاری بلوچ ءِ جوزگ ءُ توکل بلوچ راج ءِ گس گس ءَ چو چراگ ءَ درپشیت۔ شاری چو گروک ءَ زوراکانی سرا شہم کنت ءُ آس گواریت۔ شاری بلوچ ءَ گوں وتی داتگیں دیمونی ءَ بلوچ گلزمین ءِ تہاریں شپاں یک کندیلے روک کتگ۔ نوں ہمک بلوچ ورناہ ءَ شاری بلوچ ءِ کندیل ءِ رژن دیما برگی انت۔ نوں مارا شاری بلوچ ءِ کاروان منزل ءَ سر کنگی انت۔ نوں مارا شاری بلوچ ءِ رستگیں کشک ءَ جنزگی انت۔ چیا کہ آجوئی ہون لوٹیت، آجوئی دیمونی دئیگ لوٹیت، آجوئی شاری بلوچ ءِ بچکنداں لوٹیت، آجوئی شاری بلوچ ءِ وڑیں شیرزالیں زالبولاں لوٹیت کہ اے گرانیں ساہتاں وتی مزاریں براتانی ہمکوپگ بہ بنت ءُ زورگریں دشمن ءِ سرا شاری بلوچ ءِ وڑا آس بشان انت۔ شاری بلوچ ءِ بچکند ابدمان بات۔ سورچکیں دروت فدائی شاری بلوچ ءَ۔ بلوچستان آجو بات۔